ایک مست جامع جامع او دشمنی ماہ گون فیں سرحد بانک بمبویں دوشمن گلاں تاجے تھریں ساساں کسر بانو کجیں ساساں کسر در رہن لگیں خوشبو مہتاب تو جبیں ماں بے وفاؤں در یقین در لطف نظر مارا ببیں خوباں ببازیں ناز پر ود بادشاہ ہے بے گزر آغاز تو درست بشر ماں گوشتگاں نشک و بیاں اے شمنی دوست نشاں سنگین نو گرام مہذبیں سرپیج سنگین نو گرامر نہ ماں گوشتگاں نشک و بیاں اے شمنی دوست نشاں گڈ ہمیں گل تھا سرپیج سونے ڈامنا ابرو سیستانی کماں یا کاب کوثر درمیاں مزگ مثال ناوکاں کاٹھاری میاں رکھ بارگاں چوکھا گداں دنتھان موتییں پراں آمازری مروادراں کھیپ کہے کنجی قطار برشکندگا دیرکھ گماں گوشت طبیعتیں رخاں مرگی دمے در بھاوداں تھیاد دے میں بیدار ساں روحا کسے رسوال ساں نیلان دروہی دیاں ماں آسنی کا ذکر قیز کا پیافیں کنڈلاں سرجی گبازیں سنبلاں عورتی مثال آمراں نیف نتل تھے تھو ہراں گوشت پری روحا منا انفیو کاٹھاری نہ حمد پیشری تھگوش گوشت پری روحا منا تھگوش قرآن وانے جوان تاکیق برمنا عاشق ہے نیخ نظر خود لاشق ہے کسے کی جنت زیر دے کسی جوابا تھا مدے خاکی تباہ ہمچو شبے خاکی تباہ آسان نئے پھولا تھا بند زیر گئیں یا مشی لوہیں کھوانا چکرے واہ ایک مست جامع